سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری شور تصنیفینین آموزشینه باشلاییرام. بو تصنیفین آدی تارکمانیم گل گل یا آمان یاردیر. کؤکوموز بو تصنیفده ر کؤکودور. آلت سیملریمیز تیونرده. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک آموزشه. ریتمیمیز 6-8-دیر. اول میزان سکوتلا باشلاییر، ائلیه بیلدیک اورتا سیمه ووراق. بو حالتده‌دیر چالغیسی. اول سکوتدور، اس، اورتا سیمه ووروروق، راست مضراب. بیرینجی بارماغینان سی پرده‌سینده راستی ووروروق. یئنیریک بیر ایله دودا چپ مضراب. ایکینجی بارماغی قویوروق رده، ایکی دنه راست مضراب. آرام ریتمین چالیم. اس، سی، دو، ر، ر. بو حالتده بیر مقدار سریع. اس، سی، دو، ر، ر. بو حالتده اولدو. ایکینجی میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. ایکینجی بارماغینان رده بیر دنه راست مضراب ووروروق. ادامه‌ده بیر دنه ده راست مضراب ووروروق.